علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ میں عابد علی تے تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل عابد علی اسٹوڈیو۔ اڄ اساں تہاکوں او ݙکھیندے پئے ہیں وݙے پہلوان، جنہیں دی کشتی تہاکوں ݙکھیسوں۔ ٻہوں وݙے رستم پاکستان دی پہلوانیں دی تہاکوں کشتی ݙکھیندے پئے سے۔ تے تہاݙا دل خوش تھیسی، ساݙا دل خوش تھیسی۔ تے انہیں دی حوصلہ افزائی دی خاطر ساݙے چینل کوں سبسکرائب کریسو، لائک کریسو تے گھنٹی کوں نال کھڑکائی ویسو، تاکہ ساݙی ہر آوݨ والی ویڈیو تہاݙے کول پہنچدی رہوے۔ اڄ تہاکوں کشتی ݙکھیندے پئے سے وݙے پہلوانیں دی۔ آؤ بھائی۔ اے سئیں مٹر پہلوان موچی، اے رستم بہاول پور۔ اے بھولا بھالا پہلوان رستم لاہور۔ کشتی اوندی ہوسی جیڑھا ڈھا تے چڑھ ٻاہسی۔ کنڈ ݙیوݨی ہے، شاباش۔ پہلے ہتھ ملاؤ۔ ہاں۔ گھنو، گھنو، گھنو۔ کتے دی خیر۔ او ہو ہو ہو۔ او ہو ہو ہو۔ کشتی تاں ڈھہہ ڳئی ہے۔ اوئے ہوئے ہوئے۔ بس، بس، ڈھہہ ڳئی کشتی۔ لڳ، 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 لڳ۔ او تلک پئے، تلک پئے، کھڑ، کھڑ، کھڑ۔ چھوڑ، چھوڑ، چھوڑ۔ پیر تلک پئے، پیر تلک پئے، ولا لڑو۔ اے سئیں انہیں دا پیر تلک پئے، تے ولا ہک کشتی تھیندی پئی ہے۔ پیر تلک پئے، جوان سلپ تھی پئے، ولا لڑدے پئے۔ ہنو۔ آج تے نال تھی پئے۔ ہاں۔ ہنو۔ او۔ بس، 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 بس۔ گرمی ہے۔ اے سئیں نتھو پہلوان جیت ڳئے تے پکھو پہلوان ہار ڳئے۔ ٹھیک ہے۔ اڳوں بس۔